صاف ستھرے لوگ سیاݨے دنگیج کھڑدن۔ صاف ستھرے لوگ، صاف ستھرے لوگ سیاݨے دنگیج کھڑدن۔ پیت بنریجاں پا تے چنریاں ڳالھے منگیج کھڑدن۔ پیت بنریجاں پا تے چنریاں ڳالھے منگیج کھڑدن۔ ایں شہر دے چدھارو سولیاں بݨا کھڑاوو، اطہر جنون والے آپے ٹنگیج کھڑدن۔ ایں شہر دے چدھارو، مہربانی سئیں، ایں شہر دے چدھارو سولیاں بݨا کھڑاوو، اطہر جنون والے آپے ٹنگیج کھڑدن۔ اونویں تاں ڳالھیں ڈھیر ہن، محبت دے تل ݙکھیندن۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں، سلامت رہو۔ اونویں تاں ڳالھیں ڈھیر ہن، محبت دے تل ݙکھیندن۔ سانگیں دے نال سنگتاں سولیں تے کھل ݙکھیندن۔ اونویں تاں ڳالھیں ڈھیر ہن، محبت دے تل ݙکھیندن۔ سانگیں دے نال سنگتاں سولیں تے کھل ݙکھیندن۔ قسمت دے چھاݨ چھاݨ تے اطہر چھݨیج ڳیوں۔ اونویں تاں یار ڈھیر ہن، یاریں دے دل ݙکھیندن۔ مہربانی سئیں، اونویں تاں یار ڈھیر ہن، یاریں دے دل ݙکھیندن۔ صلح کریندئیں صلاح دی ڳالھ ہے، سلہاڑ تھینداں۔ صلح کریندئیں، صلح کریندئیں صلاح دی ڳالھ ہے، سلہاڑ تھینداں۔ نہ رسݨ دے ناں مکا ݙے، لتاڑ ݙیویں لتاڑ تھینداں۔ نہ رسݨ دے ناں مکا ݙے، لتاڑ ݙیویں لتاڑ تھینداں۔ تیݙا مناوݨ عظیم فرض اے، اے جان میݙی جہان جیوی، میݙا اطہر تیکوں وسرداں، خدا دی قسم اے کراڑ تھینداں۔ واہ، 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 واہ۔ ہک ݙوہڑا بس۔ ہاں، بس، اوندے بعد میں شاعری رات نئیں گھر سݨویساں۔ میں جیڑھا کجھ پڑھݨا ہا، تساں او تاں پڑھیندا نئیں پیا۔ میں ہک ݙوہڑا، میں ہݨ جیڑھے پاسے آیا کھڑاں۔ ساݙے لیکھ لکھے، ساݙے لیکھ لکھے، تیݙے لیکھے ہیں۔ ساݙے لیکھ لکھے، تیݙے لیکھے ہیں، تیݙی جال اچ سئیاں جل مرسوں، تیݙے ڳل مرسوں۔ ساݙے لیکھ لکھے، ساݙے لیکھ لکھے، تیݙے لیکھے ہیں، تیݙی جال اچ سئیاں جل مرسوں، تیݙے ڳل مرسوں۔ جے آکھسیں اڄ، اڄ مر پوسوں، جے آکھسیں کلھ، اساں کلھ مرسوں، تیݙے ڳل مرسوں۔ مجبوری نئیں، تیݙی مرضی ہے۔ مجبوری نئیں، تیݙی مرضی ہے۔ جے خوش ہیں تھل، اساں تھل مرسوں، تیݙے ڳل مرسوں۔ اساں او تئیں اطہر نہ مرسوں، جݙاں حکم کریسیں ول مرسوں، تیݙے ڳل مرسوں۔ مہربانی۔ سلام۔